Alors, pour voir la vidéo en langue française sur le feuillage des Phalaenopsis qui ont ramolli, c'est du début jusqu'à la 3e minute environ. Bon, là c'est mon perroquet qui est en train de me casser les tympans. مرحبا اللي بده يتابع الفيديو كيف بيتصرفوا لما ورق الأوركيديه تصير بهيدا الشكل، يعني تدبل. باللغة العربية يتابع الفيديو من الدقيقة 3 تقريبا للآخر. Voilà, ça fait maintenant 1 mois et demi environ qu'il est chez moi. C'est celui qu'on m'avait donné en cadeau, tout simplement parce que ceux qu'ils avaient acheté, quand une orchidée n'a plus de fleurs, bon, pour elle, elle est morte. Donc, mais elle avait les racines pourries. J'ai essayé de la sauver et maintenant elle est sauvée, sinon elle serait morte depuis longtemps. Mais et j'ai de nouvelles. Bon, là on va pas voir avec la caméra, mais là sur ce bourgeon là, on a une nouvelle hampe florale qui est en train de démarrer. Mais en fait, le Phalaenopsis, bon, ça c'est du stress, le stress, manque d'eau, et bon, pas manque d'eau parce que les racines avaient pourri et je ne voulais pas arroser pour ne pas que des bactéries ou virus pénètrent s'il y a des bactéries dans l'eau. Mais un Phalaenopsis comme ça, qui a les feuilles fanées, c'est plus la peine d'essayer de sauver les feuilles. Ils vont rester fanés jusqu'à la fin de leur vie. Donc même si vous mettez la plante en immersion pendant 5 ans, même 5 ans dans l'eau, même 10 ans dans l'eau, ne rêvez pas, le Phalaenopsis restera comme ça, la feuille de Phalaenopsis restera comme ça. C'est comme ça, c'est la plante, elle est comme ça et elle est comme ça. Mais c'est pas grave, elle va pas mourir, elle va me faire de nouvelles feuilles. Comme, bon, je vais vous montrer un exemple. Bon, lui, il est un peu plus jeune, il a encore ses anciennes feuilles. Quand je l'ai acheté, il était très bien, mais il s'est pas acclimaté. Bon, c'est une plante tropicale, tu viens le mettre à la Méditerranée, nous sommes à Beyrouth. C'est pas le même climat, donc les feuilles vont ramollir, mais elle va s'acclimater. Ça c'est une plante plus vieille, et ça c'est une plante plus vieille, ça c'est une plante plus vieille. Ils ont des feuilles parfaites, tout simplement parce qu'ils se sont acclimatés. Il y a du soleil et bon, il y a trop de lumière, on voit à peine. Vous avez vu la différence entre ça et ça? C'est une plante qui s'est acclimatée chez moi, alors elle n'a plus des feuilles ramollies, tout simplement parce qu'elle a su comment vivre dans un climat plutôt méditerranéen. Donc voilà, je retourne à la plante, elle est où? Elle est là. Voilà, donc ne vous en faites pas, les anciennes feuilles vont rester comme ça, mais les nouvelles feuilles qui vont pousser seront parfaites. اوكي، هيدا الفالينوبسيس اللي اعطونا اياه تقريبا من شهر ونص. هيدي هديه كانت عن هديه اعطونا اياه لانه ما عادش في ورد، واجمالا العالم اللي بتشتري اوركيديه لما بتروح الوردات بيفكروا انه النبته ماتت. لا، النبته ما ماتت، بس منيح انه اعطونا اياه لانه اصلا الشروش لما اعطونا اياه كانت كتير مهريين. فجربت ساعدها وصار لها شهر ونص، وهلا عندي امب فلورال هون. هلا ما حنشوف منيح، كان مصور هون عندي وحده تيجي جديد بدها تعطينا ورد. فالنبته لو بدها تموت كان ماتت، فلا ما ماتت، زمطت. بس اذا بنشوف الورق دبلان، هيدا شيء طبيعي لانه صار عندها ستريس، وانا ما ساعدتها لما نظفت الشروش منشان ما يفوت بكتيريا او فيروس بقلب الشروش، بدنا نتركها تنشف مزبوط. هلا الفيديو انا عم بعمله كرمال الورق. لما بتشوفوا فالينوبسيس يعني اوركيدي يا عمي خراس، هيدا البغبغاء تاعولي سكوت عم صور. فالورقة الفالينوبسيس لما بيكون دبلاني هيك ما تحلموا ترجع بشكل انه ترجع تستعيد الشكل الطبيعي تاعولها، لانه مستحيل. حتى لو بدكم تحطوها بالماء ل5 سنين او 10 سنين او 100 سنة ما تحلموا انه ترجع تاخد الورقة المضبوطة مثل ما اشتريتوها. بس ما حتموت النبتة، شو حيصير؟ حتضلها هيك كل حياتها، لا يعني ابو سنة ونص سنتين لا تصفر وتموت، ما في ولا اي مشكلة، النبتة ما حتموت. وحتفرقنا وحدة جديدة من تحت، وهيدي الجديدة اللي بدها تتأقلم مع الجو تاعولنا. وهلا حفسركم على نبتة تانية. يلا خليني افسركم. مثلا انا هون هيدي عندي يا من سنة ونص تقريبا سنتين، هيدي اعتق شوي، هيدي اعتق كتير، عمرها 7 سنين.
لما اشتريتها كان في عليها هالوراق. طبعا لما حطيتها، هيدي نبته استوائيه، بنشيلها من مجالها من منطقه اللي هي بحاجه لها، نجي بنحطها على البحر الابيض المتوسط، يعني الميديتراني. يعني نحن ببيروت هلا مش نفس الطبيعه، مش نفس الطقس، مش نفس المناخ. اكيد النبته حيصير عندها ستريس، اكيد ما حتحب اول ما تحطوها حتتبل. بس هلا هيدي بلشت تصفر، لانه هيدي ورقه، هول الوراق اللي عمرهم تقريبا سنتين، شي طبيعي بدها تصفر وتوقع. بس كل الوراق اللي اعطوني اياهم جداد بعضهم كثير منيح. وهول النبته عندي اياها تقريبا من 3 سنين. هلا في ضوء عم يبين شوي اسود لانه الضوء بالوجه. حجرب احط الكاميرا بشكل انه اوكي. هلا اذا بنشوف هيدي النبته القديمه اللي صار لها 3 سنين عندي، ورقها كثير سميك، ورقها ما اشبه شيء. وهيدي كمان هيهم الورق كثير سميك، الورق كثير منيح، ما دبلت. عنا هي نفس الشيء كمان، هولي لانه قدام عندي. ليه؟ لانه النبته تاقلمت. هيدي لما اشتريتها كمان الورق اللي تحت دبلوا مثل هوليك. النبته تاقلمت على الجو الجديد تاعولها، عرفت كيف تتصرف. وهلا ما عادش ولا اي مشكله. كل الورق اللي بدها تعطينا اياهم حترجع تعطينا اياهم سماك وتتاقلم على الجو تاعولها، منشان ما عادش تدبل مثل هيك. فما وين النبته هي. فابدا ما تخافوا اذا صار عندكم هيدي المشكله. ما حتقتلوا الاوركيديه عندكم، بالعكس حتضلها عايشه وحترجع تفرخ ورق جديد وتتاقلم عن جديد وتكفي حياتها بشكل طبيعي.